زیادہ وی تھکیاں ودے وے نا، عشاء دی نماز تساں چار فرض، ݙو سنتاں تے وتر پڑھ گھنو، تہاݙی نماز پوری ہے۔ ظہر دی تساں نیوے پڑھ سڳدے نا، ناغہ پیا تھیندے، ہݨ نیوے پڑھ سڳدے، چھڑے چار فرض پڑھ گھنو۔ جیڑھے فرض ہن نا، اوندا مطلب اے ہوندے کہ اگر چھٹ ڳئے تاں معافی کائنی۔ فرض دا مطلب ہوندے معافی کائنی۔ میں اے نہیں آہدی پئی جو سنتاں نفلی نہ پڑھیا کرو، اے میں اونکوں آہدی پئی ہاں کہ جیڑھی نہیں پڑھ سڳدی، او میری بھیݨ چھڑے فرض چا پڑھے، قیامت آلے ݙیہاڑ معافی مل ویسی۔ نہ پڑھݨ کول، something better than nothing۔ نہ پڑھݨ کولوں اتنا ہووے پیا کہ تساں فرض رکعت پڑھ ڳئے ہو۔ اے مغالطہ لوگاں نے نا فرضاں کوں، سنتاں کوں، نفلیں کوں، اے پورا انہاں نے نا فرض کیتا ہویا ہے۔ بھئی اتنی رکعتاں لازم ہن، اتنی رکعتاں لازم کائنی۔ جیڑھے فرض ہن او فرض ہن، جیڑھے سنت ہن او سنت ہن، جیڑھے نفل ہن او نفل ہن۔ ٹھیک ہے، اے انج انج کرݨ دا فائدہ اے تھیندے کہ جیڑھا سارے نہیں پڑھ سڳدا، چلو او فرض چا پڑھسی، فرض پڑھ کے سرخرو تھی ویسی۔ ٹھیک ہے، تساں نیوے پڑھ سڳدے ہو، تہاݙے ڈھیر دنیا دے کم کر کر، دنیا دی طرف بھڄ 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 بھڄ، گھر کوں چمکا چمکا کر کر کے تھک ڳئے وے، تاں تساں صرف فرض ہی پڑھ گھنو، تاکہ قیامت آلے ݙیہاڑ اے بربادی تاں نہ ہووے کہ جیڑھی اللہ تعالیٰ نے آکھے، فویل للمصلین، ایسے نماز پڑھݨ آلیاں واسطے جہنم ہے جیڑھے چار پڑھدن تے ہک چھوڑ ݙیندن۔